السلام عليكم. السلام عليكم شباب، تجيب لكم الطابلو مزيان. السلام عليكم. السلام عليكم شباب، تجيب لكم الطابلو. يلا الشباب نتوكلوا على الله، فاهمين؟ يلا يلا. يلا نتابعوا معايا. Donc, on va l'exercice numéro 2 ou l'exercice nucléaire, datation par la méthode uranium-thorium. Donc, قبل ما نبدا كان واحد اللي فاش في لي دوني ديال l'exercice la masse ديال اليورانيوم 238 اللي هي 233,046601 U. Alors, donc, pour la datation ou pour le suivi, l'évolution de quelques phénomènes naturels, les géologues utilisent des méthodes et techniques différentes basées sur la loi de la décroissance radioactive. Parmi ces techniques, on trouve la datation par l'uranium-thorium. Donnez la masse du noyau l'uranium 238,050782. La masse du noyau de thorium 233,046601 U. La masse de proton 1,00728. La masse de neutrons 1,00866. La masse de l'hélium 4,0015. L'unité de masse atomique 1 U égale 931,5 mètres par C carré. Donc la masse molaire de thorium c'est 234 grammes par mol. La masse molaire de l'uranium 238 c'est 238 grammes par mol. La demi-vie de l'élément uranium T1,5 égale 4,5 10 à la puissance 9 ans. Calculer l'énergie de liaison par nucléon de uranium en MeV par nucléon. Donc, alors, l'énergie de liaison par nucléon, l'exercice numéro 2. Donc, في الكور عندنا نديرو رابيل. في الكور لينرجي د ليزون باغ نيكليون بالنسبه للناس ديال العربيه اللي كاينين معنا هنايا هي طاقه ربط بالنسبه لنوويه. لينرجي د ليزون باغ نيكليون هي طاقه ربط بالنسبه لنوويه. دونك لينرجي د ليزون باغ نيكليون ديال واحد لو نوايو اكس ا زد راه هي او ال ديال اكس ا زد ديفيزي باغ ا. دونك لينرجي د ليزون ديفيزي باغ non, le nombre de masses. Donc, l'énergie de liaison par nucléon X à Z égale EN, c'est Z la masse de proton, plus N la masse de neutron, moins la masse de noyau X à Z, multiplié par C carré, divisé par A. Alors, donc, l'epsilon dit X à Z. Alors, l'énergie de liaison de l'uranium 238,92. Z c'est 92 multiplié par la masse de proton. N c'est 238 moins 92 égale 146. Donc plus 146 multiplié par la masse de neutron moins la masse de l'uranium 238,92
multiplié par c carré divisé par a. A, c'est 238. Car, on sait que le noyau x à z, c'est créé sur la forme x à z. C'est le nombre de masse, c'est le nombre de protons. Ok, on a le nombre de neutrons. Le nombre de neutrons, il est n égale a moins z. Alors, l'application numérique. L'epsilon de l'uranium 238,92, c'est 92 multiplié par la masse de protons. La masse de protons 1,007 de 8. Féminin, plus 146 fois 1,008. 66. Moins la masse de l'uranium, moins 238,004. Non, 0,5. 0. Donc la masse de l'uranium. Donc attention. La masse de l'uranium, c'est 238. 0,5. 0,7. 8,2. 0,5, 0,7. 8,2. Donc, divisé par A. A, c'est 238. Donc, là, c'est carré. Pour calculer l'énergie de liaison par nucléon, c'est en MeV. L'unité MeV par nucléon. Donc, pour transformer U, علاش لأن هادو لي ماس باش بلينيتي دو ماس atomique, pour transformer l'H elle-même, on multiplie par 931 MeV par C carré multiplié par C carré مع C carré غيمشي لنا. علاش؟ لأن تعرفوا فاش في الترانسفورماسيون اللي عطانا بأن 1 U égale 931,5 MeV par C carré. مفهوم؟ يلا شوف حاولوا تحسبوا هاد لا فالور هادي، فاهمين؟ لان نتوما اللي غتكونوا في ليكزامان ناسيونال حاولوا تحسبوها ديك الساعه ندوزو. يلا ولا كان عنده شي واحد شي سؤال هنايا يطرحوا لينا الله يرضي عليك. صاي مفهوم؟ صاي مفهوم الشباب؟ دونك هاد لا فالور هادي غادي تلقاوها l'énergie de liaison par nucléon de l'uranium 238,5 c'est 16,37 MeV par nucléon. المهم اللي عنده شي كاسيون ولا شي حاجه مرحبا. الو غنمشيو لا كاسيون numéro 2. قالنا vérifier que le noyau de thorium est plus stable que le noyau de l'uranium. Alors نتمه حنا فاش يكون عندنا دو نويو XA1 Z1 et XA2 Z2. شوفوا ولدي الله يرضيك. دونك c'est-à-dire إلا حسبتي l'énergie de liaison par nucléon de le noyau XA1 Z1 et l'énergie de liaison par nucléon ديال XA2 Z2 و supposons أن l'epsilon ديال le noyau XA1 Z1 plus supérieur من l'epsilon ديال le noyau XA2 Z2. Donc le noyau le plus stable هو X. Le noyau le plus stable راه هو شكون هو XA1 Z1. ولا سيبوزون انا لقيتي ليبسيلون ديال XA2 Z2 سوبيريور من ليبسيلون ديال XA1 Z1.
Alors, donc le noyau le plus stable, c'est XA2Z. Donc, l'énergie de liaison par nucléo, plus grand, c'est le noyau le plus stable. Donc, بالنسبة للناس ديال العربية فاش نحسبوا طاقة الربط بالنسبة للنووية، وكل ما كانت هنا في التعريف كل ما كانت طاقة الربط بالنسبة للنووية أكبر كل ما كانت النواة أكثر استقرار. ألوغ دوك هنا غادي نجيو نتمام غنمشيو ليبسيلون ديال جيل الطوريوم، لينيرجي د ليزون باغ نيكليون ديال الطوريوم. دونك الطوريوم عندنا بالنسبة هنا للطوريوم 234 90. ألوغ donc c'est l'énergie de liaison de thorium 234 90 divisé par A. Alors, c'est Z la masse du proton plus N la masse du neutron moins la masse du noyau. La masse du noyau au thorium 234 c'est multiplié par C carré ou divisé par A. Chal A ou 234. Alors, donc, nombre Z, c'est 90 multiplié par la masse de protons. La masse de protons, il y a 1,0078 plus N multiplié par la masse de neutrons, N, donc N, c'est 234 moins 90, c'est 144. Donc 144 multiplié par la masse de neutrons. La masse de neutrons 1,00866 moins la masse de thorium. La masse de thorium c'est 233,04660. Donc ici multiplié par 931,5 divisé par A. Donc A c'est 234. يلا شباب حسبينات. دونك اللي عنده شي كاستيون ولا شي حاجه يسولنا الشباب الله يعطيك. دونك حسبوا لا فالور الله يرضي عليكم. يلا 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 الله. دونك هادي غتلقى هي 11,36 ميف با نيكلير. دونك واش لقينا؟ لقينا لينيرجي د ليزون ديال جيل الطوريوم 234 90 بلي سوبيريور مناش من لينيرجي د ليزون ديال من لينيرجي د ليزون باغ نيكليون ديال اليورانيوم 238 92. Alors, le thorium 234 90 est plus stable que l'uranium 238 92. Alors, donc on la question limite. La question numéro 2, la désintégration du nucléaire, l'uranium 238 92 produit le nucléaire thorium 234 90. Écrire l'équation de la désintégration en précisant le type de cette désintégration. Alors, بالنسبة للناس ديال العربية اش قالنا هنا؟ قالنا بأن اليورانيوم 238 يتفتت واش يعطينا الثوريوم 234. قال لك اكتب معادلة التفتت فهمي يعطي هنا ثابتة النشاط. ديزولي
يعطي طبيعه النشاط الاشعاعي. الوغ دونك بالنسبه لا كيسيون 3 اش عندنا اليورانيوم 238 92 سو ديزانتيغ. واش غيعطينا الثوريوم 234 90 بلس ان نويو اكس ازر. الوغ دونك غتقول لي دابخي لا لوا دو صودي. فهمي لا لوا صودي شو قلنا؟ دونك كاينه لا conservation de la masse. La conservation de la masse هي شكون؟ هي 238. تنشدو 238 تنقولو ايكال هي 234 بلس 1. دونك لا سون ديال هاد الجوج هادو ا مع 234 اش يعطينا 238. مفهوم؟ مام. الوغ دونك شكون هي ا؟ سي 238 موان 234 اللي هي 4. مفهوم؟ الوغ وعندنا لا كونسيرفاسيون دو لا شارج. بالنسبه للناس ديال العربيه عندنا انحفاض الكتله وانحفاض الشحنه. فاهمين؟ دونك الانحفاض بالنسبه هنا انحفاض الشحنه لا كونسيرفاسيون ديال لا شارج. دونك عندنا 92 ايكال 90 بلس زد. الوغ زد هي 92 موان 90. دونك كتولي عندنا زد ايكال 2. دونك اكس ا زد راهي لو نويون ليليوم اش دو 4. دونك اش غتولي عندنا؟ غيولي عندنا اليورانيوم 238 92 تعطينا الطوريوم 234 90 بلس l'hélium H2K. Donc, on va écrire l'équation de la réaction et préciser le type de sa désintégration. Donc, le type de désintégration est alpha. علاش؟ لأن حنا شنو هما لي ديزانتيغراسيون اللي عندنا؟ سوا عندنا l'hélium H2K اللي هو alpha، soit E0 moins 1 اللي هو بيتا موان، soit E0 plus 1 اللي هو بيتا بلس، soit غاما واحد لو غايونمون الكترومغناطيسي، واحد الاشعاع كهرو مغناطيسي. دونك غنجيو لا كيسيون نيميرو 4. قالنا calculer l'énergie libérée lors de la désintégration d'un échantillon de masse M égale 10 microgrammes de l'uranium 238. Alors l'énergie libérée تبع معايا. دونك في لا بارتي 1 ديال ليكزارسيس السؤال المهم هو هذا. اسمع لينيرجي ليبيري. دونك شكون هي لينيرجي ليبيري؟ لينيرجي ليبيري راه هي لا فالور ابسولي ديال دلتا او، ولكن هذه بالنسبه ل ان نوايو. عقل ان نوايو. دونك فاش يكون عندنا باغ اكزومبل ان نوايو سو ديزانتيغ نوايو وحده من اليورانيوم سو ديزانتيغ، اش تعطينا؟ تعطينا الطوريوم بليس ليليوم اش دو 4. دونك شكون هي لينيرجي ليبيري؟ لينيرجي ليبيري هي لا فالور ابسولي ديال دلتا او، وهاد دلتا او الدلتا او فيها 3 ديال لي كا. كيفاش نحسبها؟ على حساب لي دوني ديال ديال ليكزارسيس. يا اما هي لا سوم ديال لي ماس ديال لي برودوي moins la somme ديال لي ماس ديال لي رياكتيف، فاهمين؟ ملتيبلي باغ سي كاري. الناس ديال العربيه مجموع كتل، فاهمين؟ النواتج ناقص مجموع كتل المتفاعلات ونضربها فاش في السي كاري. دونك هذه الحاله الاولى. الحاله الثانيه هي لا سوم ديال لينيرجي ماسيك بالنسبه للناس العربيه، الطاقه الكتليه ديال من؟ ديال لي برودوي moins la somme de l'énergie massique
ديال لي رياكتيف. مجموع الطاقة الكتلية للنواتج ناقص مجموع الطاقة الكتلية للمتفاعلات، ولكن دائما على حساب لي دوني ديال ليكزارسيس. شنو عندنا؟ ولا لا سوم دو لينيرجي دو ليزون ديال من لينيرجي دو ليزون ديال لي رياكتيف moins la somme de l'énergie liaison ديال لي برودوي. الوغ نتمه دونك تمشي لي دوني ديكزارسيس. هنا سولمون ابليكاسيون نيميريك وحفاظه ديال ديال لا غولاسيون. اسمع، شكون هي لينيرجي ليبيري؟ هي لا سوم ديال لي ماس ديال لي برودوي moins لا سوم ديال لي ماس ديال الرياكتيف و سي كاري الا كان عندنا لي ماس، ولا لا سوم ديال لينيرجي ماسيك ديال لي برودوي moins لا سوم ديال لينيرجي ماسيك ديال الرياكتيف الا كان عندنا لي زينيرجي ماسيك فاش بالنسبه لي دوني ديكزارسيس، ولا لا سوم ديال لينيرجي دو ليزون ديال الرياكتيف moins لا سوم ديال لينيرجي دو ليزون ديال البرودوي. مفهوم؟ دونك قلنا لينيرجي ليبيري هي لا فالور ابسولي ديال دلتا. مفهوم؟ دونك هذا بالنسبه لاش؟ بالنسبه لنا تنهضروا بالنسبه لان نوايو، هاد العلاقه هادي. دونك حنا نتمه دونك باغ اكزومبل عندنا هنا ان نوايو، هادي نوايو. دونك ولكن الا كان عندنا لي شونتيون واحد العينه. مفهوم؟ دونك الا كان عندنا ايشونتيون باغ اكزومبل هذا نوايو ديال اليورانيوم 238 فاهمين 92، وهنا واحد ليشونتيون ديال اليورانيوم 238 92. دونك فاش يكون عندنا ان ايشونتيون شباب ما تكونش فيه ان نوايو، تكون فيه ان نوايو، واحد لو نومبر ديال لو نوايو. دونك الا هاد ليشونتيون وقعت فيه لا ديزانتيغراسيون، هاد ليشونتيون وقعت فيه لا ديزانتيغراسيون، اذا شكون هي لينيرجي ليبيري؟ هنا بالنسبه لان نوايو لينيرجي ليبيري راه هي شكون هي ان في لا فالور ابسولي ديال دلتا ان. علاش؟ لان بوغ ان نوايو شكون هي لينيرجي ليبيري؟ هي لا فالور ابسولي ديال دلتا ان. باغ كونطخ فاش يكون عندنا واحد ليشونتيون في ان نوايو شكون هي لينيرجي ليبيري؟ هي ان في القيمه المطلقه ديال دلتا ان في لا فالور ابسولي ديال دلتا ان. اللي ما فهمش شوف، لينيرجي ليبيري ديال ان نوايو راه هي لا فالور ابسولي ديال دلتا ان. دونك بالنسبه لان نوايو فاهمين؟ فاش يكون لينيرجي ليبيري ديال هنايا لينيرجي ليبيري، نعاود لينيرجي ليبيري فاهمين ديال ان نوايو، لينيرجي ليبيري ديال ان نوايو. دونك نوايو وحده هي شكون؟ هي لا فالور ديال دلتا ان. ولكن الا كان عندك ان نوايو باغ اكزومبل عندك 2 3 4 5 تشد هاد لا فالور هادي وتضربها فاش في لا فالور ابسولي ديال دلتا ان. دونك لينيرجي ليبيري ديال واحد ليشونتيون فاهمين اللي فيه بزاف ديال لي نوايو ما عارفينهمش شحال فاهمين، غنسيبوزي هو ان نوايو راه هي ان في لا فالور ابسولي ديال دلتا ان. الوغ دونك هنا نتمه شوف. دونك هنا غادي نجيو نتابع. دونك لينيرجي ليبيري تساوي ان فوا دلتا ان في لا فالور ابسولي ديال دلتا ان. دونك هاد ان هادي فيها دو غولاسيون، سوا ان هي لا ماس ديال ليشونتيون ديفيزي باغ لا ماس مولار فاهمين ديال ليشونتيون ملتيبليي باغ نومبر دافوغادرو، ولا هي ان ايكال لا كونتيتي ماتيير ملتيبليي باغ نومبر دافوغادرو. هذاك اللي درناه في ترون كومون. عقل ان هي لا ماس ديال ليشونتيون divisé par la masse molaire de l'échantillon multiplié par le nombre d'Avogadro. لأن منين جاتنا بأن n هي لا كونتي ماتيير في nombre d'Avogadro ولا أقل. دونك تبع معايا ولا n هي لا ماس ديال l'échantillon divisé par la masse du noyau x az. صافي متفقين معايا؟ دونك لينيرجي ليبيري هي ان في لا فالور ابسولي ديال دلتا ان، لان
دونك ان هي شكون؟ هي لا كونتيماتيغ في نومبر دافوكادرو. لا كونتيماتيغ هي لا ماس على لا ماس مولار، ولا ان هي لا ماس دو لو شونتيون فاهمين ديفيزي باغ لا ماس دو نويو. دونك حنا على حساب لي دوني ديكزارسيس ما عندناش هاد لا ريلاسيون. عندنا عطينا لا ماس مولار فاهمين، ونومبر دافوكادرو الشباب nombre d'Avogadro, alors 6,02, 10 à la puissance 23. Bon, même. Alors, donc, non, radinjio. Donc, non, l'énergie libérée. Donc, بالنسبة هنا les données d'exercice عندنا هي لا ماس ديال اليورانيوم 238 92 ديفيزي بار لا ماس مولار ديال من ديال اليورانيوم 238 92 multiplié par nombre d'Avogadro في لا فالور ابسولي ديال من ديال عطينا فاش في لي دوني ديكزارسيس لي ماس فاش في لا ماس ديال من ديال لو نوايو نكتبوها هنايا باش تعقلوا عليها. اليورانيوم 238 92 كتعطينا الباريوم 234 90 بلس الهيليوم اش دو 4. دونك اش غنستعملوا العلاقه الاولى علاش انا عطينا لي ماس. دونك في لا ماس ديال الهيليوم راه هو الفا بلس لا ماس ديال الباريوم 234 90 moins la masse ديال اليورانيوم 238 92 هادشي multiplié par C4 ومنساش لا فالور ابسولي صافي. دونك هنايا نتجمعو الوغ قلنا بان لينيرجي ليبيراي هي ان في لا فالور ابسولي ديال دلتا او، وقلنا ان هي لا كونتيتي ماتيير في نومبر دافوغادرو. لا كونتيتي ماتيير هي شكون؟ هي لا ماس ديفيزي باغ لا ماس مولار فاش في نومبر دافوغادرو في لا فالور ابسولي ديال من ديال دلتا او. دونك هنا غنمشيو لابليكاسيون نيميريك. شرطنا لا ماس هي تمايا فاهمين لا ماس سي 10 10 على بيسونس موان 6 divisé par la masse molaire de l'uranium 238 et 238 multiplié par 6,02 10 à la puissance 23. Ça vous fait multiplié par la masse ديال alpha بالنسبة للالفا عطانا تمايا 4,0015 plus la masse ديال الطاريوم سي 233,04 6601 moins la masse de l'uranium 238 1838,0507. Donc là, je vais aller comme chimzien. Dix à la puissance moins 6 divisé par 238. 6,02 10 à la puissance 23. La valeur absolue de la masse de l'hélium est 4,0015 plus la masse de thorium c'est 233,04 donc 66,01 moins la masse de l'uranium 238,05 0,7 2 هادشي كامل ملتيبلي باغ 731.5. ناخد لا فالور ابسولي. الوغ دونك هنا حسبينا هاد لا فالور ديال الشباب. يلا اللي عنده شي سؤال ولا شي حاجه نقولوا لنا الشباب. يلا
دونك هادي تقريبا 236 10 على بيسونس 19 متر. فوالا دونك هنايا صافي ما كاين لا كاسيون لا والو. صافي الشباب نكملو. هادشي مفهوم؟ كاين شي مشكل الشباب؟ يلا نكملو الشغل. دونك غنمشيو هنا لا بارتي 2. قالك on trouve le thorium et l'uranium dans les roches minérales en pourcentage différent selon les dates de leur formation. On considère que la présence de thorium dans les roches minérales résulte seulement de la désintégration spontanée au cours du temps de l'uranium 238. On dispose d'un échantillon d'une roche minérale contenant un nombre de noyaux l'uranium 238-92 à l'instant de sa formation que l'on considérait comme origine des dates. Donc بالنسبه للناس ديال العربيه اش قال لك نعتبر انهم فاهمين بان وجود الطوريوم فاش في الصخور المعدنيه فاهمين ينتج فقط من ديزانتيغراسيون ديال اليورانيوم، وان هذا التكون ديال الطوريوم وان في الانسون تاع ايكال زيرو بان الصخره المعدنيه كانت تحتوي فقط على اليورانيوم 238. دونك حتى تكون عندك واحد لاروش فاهمين. دونك هاد لاروش في الانسون تاع ايكال زيرو اش فيها اليورانيوم 238 ولكن ا سيغتان طون تتوقع لا ديزانتيغراسيون. دونك لاروش تولي فيها اليورانيوم 238 et thorium 234-90 ولكن كل واحد باش بواحد لو بورسونتاج ديالو. الوغ دونك هنا هذا بالنسبه لي دوني ديكزارسيس. دونك في لي دوني ديكزارسيس قال لنا باغ اكزومبل عندنا دونك هنايا واحد دونك عندنا باغ اكزومبل واحد لاروش الانسون تي ايكال زيرو واحد الصخره الانسون تي ايكال زيرو شيكون فيها اليورانيوم 238-92 ولكن الطوريوم ما تيكونش. دونك الطوريوم ملي تيجينا من ديزانتيغراسيون ديال اليورانيوم 238 اللي تعطينا ديزانتيغراسيون ديال اليورانيوم 238 تعطينا الطوريوم 234-92. الوغ دونك ولكن هنا فاش الانسون تي تولي عندي اليورانيوم 238 92. علاش؟ لان فاش توقع لي ديزانتيغراسيون هنا كان عندي ان زيرو مناش من لي نويو ديال اليورانيوم 238 ولكن الانسون تي اش غتكون عندنا؟ غتكون عندنا ان ديال اليورانيوم ياك، لان فاش غنبقى عندي واحد ديزانتيغراسيون غتبقى عندي واحد ان ديال اليورانيوم غاز وتكون عندي ان ديال الطوريوم اللي فاهمين نويو فيس اللي ولات عندي فاش في الصخره. دونك الانسون تاع ايكال زيرو عندنا فقط لي نويو هنايا ديال اليورانيوم ولكن الانسون تي فاش توقع ديزانتيغراسيون تتولي هنا لا روش تحتوي على واحد لو بورسونتاج مناش من اليورانيوم واحد لو بورسونتاج مناش من الطوريوم. الوغ
Donc, j'ai maintenant le taux de nombre de noyaux à l'instant T, R égale N de l'uranium divisé par N de thorium, égale 2. Donc, montrer que l'âge de la roche minérale s'écrit sous la forme T égale T1 demi divisé par Ln de 2, Ln de 1 plus R moins 1. Donc, نكملوا الشباب هادشي هذا. Alors, la question 6. On démontrait que T égale T1 demi, Ln de 2, Ln de 1 plus R moins 1. Donc, pour démontrer, on va déterminer l'âge. Donc, pour déterminer l'âge, je vais les lois de décroissance radioactive. Les lois de décroissance radioactive. Donc, les lois les ممكن نخدم بهم هو n de t égale 1 0 l'exponent de t. علاش؟ لأن n هو le nombre de noyaux. Donc, حنا خاصنا نفهموا شكون هي n de t. هو le nombre de noyaux reste à l'instant T. Je connais un 0. Un 0, ou le nombre de noyaux initial. Donc, donc n de T هو عدد النواة المتبقية عند لحظة T. وشكون هي ان 0 هو عدد النواة البدئية فاهمين عدد النواة البدئية. دونك حنا اش كان عندنا الانسون تي ايكال 0 اليورانيوم 238 92. دونك الانسون تي ايكال 0 دونك لا روش اش كان فيها فقط اليورانيوم. دونك هاد ان 0 ديال من ان 0 ديال اليورانيوم 238 92 l'exponent de T. n de T هو le nombre de noyaux restes. دونك حنا اليورانيوم se désintègre. Donc se désintègre. اش عطينا؟ عطينا الثوريوم. هادي شكون هو؟ لو نويو فيس. دونك لو نومبر دو نويو غاس واش بقى لنا من الثوريوم؟ واش بقى لنا مناش من هنايا من ديزانتيغراسيون لي الفا ولا بيتا مو ولا بيتا بليس؟ لا بقينا مناش من لو نويو انيسيال. شكون هما النويو اللي كان عندنا في لاطا انيسيال؟ هما اليورانيوم. دونك شكون هي؟ نومبر de noyaux reste à l'instant T, le nombre de noyaux reste à l'instant T, les paulina minus l'uranium. Alors, donc, n à l'instant T, là il y a n de l'uranium 238 à l'instant T. Ça va? Il faut, mais qu'est-ce que je donc, tiens, mais, chauffe. Donc, par exemple, donc, on dit un noyau. Ah, on dit غير باش تفهموا. un noyau. وقعت لي لا ديزانتيغراسيون. اش يعطيني؟ باغ اكزومبل طوريوم وهذا لو غاس مناش من اليورانيوم. دونك لو بغينا نرجعو ل ان 0 شكون هو ان 0 ديال من؟ ديال اليورانيوم. ان 0 ديال اليورانيوم هي ان ديال الطوريوم مع من؟ مع ان غاس مناش من اليورانيوم. نعاود هذا اليورانيوم باغ اكزومبل هنايا فاهمين شفيه فيه واحد ان 0 مناش من اليورانيوم. ان 0 فاهمين. الوغ فاش غيوقع لي ديزانتيغراسيون يعطينا باغ اكزومبل الثوريوم وهذا شكون هو؟ هو لو غاس مناش من اليورانيوم. اذا لا شدينا لو غاس من اليورانيوم وجمعناه مع من؟ مع الثوريوم فاهمين اش غيعطينا؟ غيعطينا ان 0 ديال اليورانيوم. لان حنا اش عندنا علاقه بالدرس. اش تقول لك؟ تقول لك ان 0 ديال واحد لو نويو اكس ا زد راه هي ان غاس من لو نويو اكس ا زد plus n ديال le noyau désintégré. Par exemple, y a prime z prime. صافي اتفقنا؟ مفهوم؟ دونك هنا هاد العلاقة نبدا نلعب بها. دونك شنو تولي عندي؟ غتولي عندي n اسمع
n reste من اليورانيوم 238.90 ايكال ان زيرو ديال اليورانيوم. شكون هي ان زيرو ديال اليورانيوم؟ ان زيرو ديال اليورانيوم 238.92 هذا البدئي، راه هو ان غاس من اليورانيوم 238.90 على سونتي بليس ان ديزانتيغري راه هو ان ديال الطوريوم 234. دونك هادي غنشدها غنعوضها هنايا. دونك ان زيرو راه هي ان غاس من اليورانيوم 238.90 بليس ان ديزانتيغر ديال من ديال الطوريوم 234.90. هادشي ملتيبلي بار ليكسبوموا لاندا تي. دونك ابخي غنمشي غنقسم على التعبير هذا ونديفيزي على ليكسبرسيون ديال ديال ان غاس من اليورانيوم ان ديزانتيغر ديال الطوريوم. دونك ان غاس ديال اليورانيوم 238.90 divisé par n reste ديال اليورانيوم 238.90 plus n désintègre ديال الطوريوم 234 ايكال ليكسبومون لاندا تي. واخا دونك انا تنقلب علاش على لاج، لان فاش نقلب على لاج تنخدم باش هنايا باش بلي لوا ديال كروسونس اديو اكتيف باش نجبد ليا لاج. دونك اش غنمشي ندير؟ غندخل الالين ديال ان غاز ديال اليورانيوم 238.90 divisé par n reste ديال اليورانيوم 238.90 plus n ديال الطوريوم 234.90 ايكال ln ديال ليكسبومون لاندا تي. شوف حنا تنعرفو بان ln ديال ليكسبومون لاندا تي راه هو موان لاندا تي. صافي متفقين؟ ln ديال ليكسبومون لاندا تي هو موان لاندا تي. علاش؟ لان ln ديال ليكسبو ديال ا راه هو شكون؟ هو ا. الوغ دونك شي يولي عندك انت معايا غتولي عندك ln ديال ان غاس ديال اليورانيوم 238.90 divisé par n غاس ديال اليورانيوم 238.90 plus n ديال الطوريوم 234.90 égal moins lambda t. Alors, donc هنا حنا تعرفوا في المات بان ln ديال a على b راه هي موان ln دو b ديفيزي بار a. دونك باش حيد هاد لو سين موان دونك الداخل ديال ln غادي ينقلب. اش تولي عندي؟ ln ديال n غاس ديال اليورانيوم 238 بلس n ديزانتيغر ديال ديال الطوريوم 234 فاهمين؟ دونك هنا 90 وهنا 90 divisé par n reste ديال اليورانيوم 238.90 égal lambda de t. فاهمين؟ غتعرفوا في الماتش ا بلس بي على سي هي ا على سي بلس بي على سي. اش تولي عندك؟ الان ديال ان غاس ديال اليورانيوم 238.90 فاهمين على ان غاس ديال اليورانيوم 238.90 بلس ان ديال الطوريوم 234.90 على ان ديال اش غاس ديال اليورانيوم 238.90 ايكال لاندا دو تي. شكون هي لاندا؟ لاندا هي ln دو 2 ديفيزي بار تي ان دومي ماشي ملتيبلي بار تي. دونك مفهوم. دونك هذا ديفيزي بار ان غاز ديال اليورانيوم على ان غاز ديال اليورانيوم سي 1. دونك شنو تولي عندك؟ ln ديال 1 بلس 1 ديال الطوريوم 234 فاهمين 90 على 1 ديال اليورانيوم 238 فاهمين 92. دونك ايكال ln دو 2 ديفيسي بار تي ان دومي. يلا نتبع معايا. دونك في لي دوني ديكزارسيس عطاك ار ايكال شكون هي ار؟ انتبه بالنسبه لار عطاينا هي ان ديال اليورانيوم على ان ديال الطوريوم. مفهوم؟ دونك الا شفنا هذا راه هو لانفيرس ديال جيل ار. دونك شنو تولي عندك؟ غتولي عندك هي ان ديال 1 بلس هذا هو لانفيرس ديال جيل ار. دونك هي ار موان 0. مفهوم؟ صافي متفقين؟ دونك ايكال دونك غنطلع تي ان دومي وغنقسم على ln دو 2. دونك تي
ايغال نطلعو تي ان دومي نقسمو على ال ان دو 2 نضربو في ال ان ديال 1 بلس ار موان 1. دونك هذا هو لا ديمونستراسيون. يلا شكون اللي عنده شي مشكل لنا الله يرضي عليك؟ يلا شكون عنده شي بروبليم؟ مفهوم هادشي؟ يلا قبل ما نمسح الشباب، قبل ما نمسح باش نديرو لابليكاسيون نيميريك، الا كان شي حاجه نقولوها ليا. يلا دونك انا ندير لابليكاسيون نيميريك بين ما نتوما هان. يلا اللي عنده شي سؤال نقولنا. يلا صايم مفهوم هادشي هذا؟ يلا دونك قلنا تي ان دومي دونك تي ان دومي هي 4.5 4.5 في 10 أس سعود فاهمين ديفيزي بار الان دو 2 في الان ديال ديال 1 بليس ار كانت عندنا هي 2. دونك هاد لا فالور هادي هي شحال؟ هي 2.63 في 10 أس سعود أون. دونك قلنا غنمشيو الشباب ليكتريسيتي. يلا صافي. دونك صافي الشباب ما كاينش شي مشكل. الا كان شي حاجه نقولوها قبل ما ندوزو التمرين الاخر. الا كان مفهوم قلنا السد مفهوم دوزو. يلا دونك بالنسبه للإلكتريسيتي
gagnant détermination du coefficient d'inductance de la bobine d'un autre parleur. Pour déterminer le coefficient d'inductance L d'une bobine de résistance R utilisée dans un haut-parleur, on réalise une expérience en 2 étapes. En utilisant le dispositif représenté par la figure 1, première étape, on détermine la capacité C d'un condensateur par étude expérimentale. 2. Sa charge par un générateur idéal de force électromotrice E égale 6 volts. Deuxième étape, on réétudie la décharge de ce condensateur à travers la bobine afin de déterminer son coefficient d'inductance L en prenant P carré égale 10. Donc, détermination de la capacité des condensateurs. Donc, le condensateur initialement non chargé, on bascule l'interrupteur K, figure 1, vers la position 1. Donc, vers la position 1. Alors, donc, maintenant, le générateur fermé. Donc, après, maintenant, la résistance. Maintenant, ouvert, on ferme l'interrupteur fait position 1. Donc, après, maintenant, le condensateur est fermé. Donc, dans le circuit. Donc, nous avons le sens de tension, c'est-à-dire la bande positive et la bande négative. Donc, le sens, il y a le courant. On a la tension UC, on a la tension UR. غير خاص نحذف مع واحد النقطة. دونك فاش يتم جينا لو كورون ياك هذا لو كوندونساتور دونك هنايا اتونسيون هاد لارماتور تتكون شارجي بوزيتيفمون وهاد لارماتور شارجي نيجاتيفمون. علاش؟ لأن لي شارج فاهمين هنايا تيتراكمو علاش؟ على باغ اكزومبل إلا خدينا هاد لارماتور أ وهاد لارماتور بي دونك تيتراكمو ليا علاش؟ على بي. ألوغ دونك هذا بالنسبة ليكزارسيس 3. دونك غيجي عندنا on visualise à l'aide d'un oscilloscope à mémoire les variations de la tension UC au bord des condensateurs. On obtient l'accord modélisant par la figure 2. Petit 1, établir l'équation différentielle traduisant l'évolution de la tension UC. Donc, petit 1. Donc, non, d'après la loi d'addition des tensions. Donc la loi d'addition des tensions, je vais régulier UR plus UC égale E. Donc je connais UR. Il y a R fois I plus UC égale E. Donc ça va faire I, alors il y a C de UC par rapport de DT. Donc je suis là, il y a RC de UC par rapport à DT plus UC égale E. Donc non, c'est très facile. Now, UR plus UC égale E. Je connais UR, il y a R fois I plus UC. Il y a R fois I plus UC égale E. Donc, je connais I, il y a C de UC par rapport à DT. Donc, on remplace I, il y a C de UC par rapport à DT, fait l'expression d'L R fois I. On trouve R, c'est dérivé de UC par rapport à DT plus UC égale 1. Donc, là, on voit l'équation différentielle. 2. La solution de cette équation différentielle UC égale A facteur 1 moins l'exponent T sur temps. Trouver l'expression de chacun des constantes A et temps en fonction des paramètres du circuit. Bon, donc je connais la solution. UC égale A facteur 1 moins l'exponent T sur temps. Donc dans la question 2. Donc, قبل ما ندير la solution, achète UC en factorisé. Il y a A moins A l'exponent T sur temps. شوف. غنمشي نحسب ديريفي دو يو سي بارابور دي تي. ديريفي دو يو سي بارابور دي تي راه هو الديريفي ديال ا والديريفي ديال ا ايكال كوا؟ ايكال 0. والديريفي ديال موان ا ليكسبومون تي سيغ طون غتنزل لنا موان 1 سيغ طون. موان 1 سيغ طون غتنزل شنو تولي عندك؟ هي موان ا في موان 1 سيغ طون ليكسبومون تي سيغ طون. الموان مع الموان بليس هي ا سيغ طون ليكسبومون تي سيغ طون. صافي متفقين معايا؟ علاش؟ لأن لا ديريفي ديال ليكسبومون ألفا تي ديما غنبقاو نعاودوها راه هي موان ألفا ليكسبومون ألفا فوا تي. ألوغ لقينا دي يو سي بارابور دي تي. اش نقول ليه؟ غنقول ليه أون رومبلاس. أون رومبلاس باغ إكزومبل هنايا غناخد هادي باغ إكزومبل 2 غناخد باغ إكزومبل هادي 3 وناخد هادي 1. On remplace
2 et 3 dans 1. Donc, je vais vous dire, R5. Je connais DUC par rapport à DT. DUC par rapport à DT, il y a A sur temps, l'exponenté sur temps. Attention de simplifier RC maintenant. Et nous allons donner l'expression de temps. Famille, plus, je connais UC, il y a A moins A, l'exponenté sur temps, égale quoi? Égale E. Alors, donc, non, je vais dire, A l'exponenté sur temps, A l'exponenté sur temps. On factorise A l'exponenté sur temps, facteur RC sur temps, moins 1, plus A. On dit, côté, A moins E égale 0. Donc, pour vérifier l'équation. Pour vérifier l'équation. Il y a là. Donc, nous avons la somme de deux paramètres positifs. Donc, pour vérifier l'équation, je vais lire RC moins temps moins 1 égale 0, A moins E égale 0. Donc, RC sur temps moins 1 égale 0. Donc, RC sur temps égale 1. Donc, RC égale temps. Donc, بالنسبة للطن و A moins E égale 0. Donc A égale E. Donc هذا بالنسبة لاش؟ بالنسبة للطن فاهمين et A. Donc après نتمم اجي عندنا la question 3. قلنا la droite représente la tangente de la courbe ici en fonction de t à l'instant t égale 0. On déduit à partir du graphe de la figure 2 la valeur de la capacité C des condensateurs. Donc, donc la question 3. On a UC en fonction de t. Donc, on a UC en fonction de t. On a le même. Donc, on a la tangente de la courbe. Donc, la tangente, le centre, ديال لا كوب فاهمين مع المقارب ديال من ديال لا كوب لو بوين دانترسيكسيون دونك لا بروجيكسيون ديالها راه هي طو. الوغ الا شفنا في ليكزارسيس دونك لو بوين دانترسيكسيون لا بروجيكسيون ديالها شحال تعطينا الطو؟ غتعطينا 1 ملي سكوند. الوغ شكون هي الطو؟ الطو هي ار فوا سي. بون حنا اش نقلبو علاش؟ على سي. دونك سي هي طون ديفيزي بار ار. الوغ شحال لا فالور دو طون؟ طون سي 1 ملي سكوند ار في 10 لا بويسونس موان 3 ديفيزي بار ار. لا فالور ديال ار راهي شحال؟ هي 100. دونك هادي سي تري فاسيل راهي 10 لا بويسونس موان 5 بار. دونك هذا بالنسبه لاش؟ للسي. الوغ غنمشيو هنا 4. Détermination du coefficient d'inductance de la bobine. Donc, le condensateur ainsi chargé en bascule à l'instant considéré comme nouvelle origine des dates, l'instant T égale 0, l'interrupteur K, figure 1 vers la position 2. Le barrage de l'interrupteur est dit position 2. Et on visualise de la même façon l'évolution au cours du temps de la tension UC au bord des condensateurs. On obtient le graphe modélisé par la figure 3. Établir l'équation différentielle traduisant l'évolution de la tension UC. Donc, non, Ramchi, tiens, donc, là, قبل ما تبدا في l'examen national فاهمين les équations différentielles الفهم حاول ما امكن انك هذا كيسيون 4 ان دائما الشيما ترسمها. دونك غنمشيو لبوزيسيون 2. دونك اش عندنا؟ عندنا لو كوندونساتور فاهمين وعندنا لا بوبين. دونك هذا سيركوي ار ال سي. دونك عندنا لو كورون. دونك هنا يو سي هنا يو ال. الوغ اش قايلنا؟ قايلنا هنايا في لا كيسيون فاهمين établir l'équation différentielle. Donc d'après la loi d'addition de tension.
اش عندنا يو ان بلس يو سي ايكال كوا ايكال 0 يو ان بلس يو سي ايكال 0 دونك ليكواسيون ديفيرونسيال درا اون فونكسيون يو سي شكون هي يو ان يو ان هي ال دي اي بارابور دي تي بلس ار فوا اي بلس يو سي ايكال 0 حنا تعرفوا ان اي راه هي سي دو يو سي بارابور دي تي دونك اون رومبلاس اش تولي عندنا هي ال دي بارابور دي تي ديال من ديال سي دو يو سي بارابور دي تي بلس ار شكون هي اي هي سي دو يو سي بارابور دي تي بلس يو سي هادشي ايكال كوا ايكال 0 انتبه الوغ دونك هنا هاد السي غتخرج لنا مناش من لا ديريفي لانها كونستونت غتولي ال سي وديريفي على ديريفي دونك تعرفوا بان في الماس فاش يكون عندك اف بريم تطبق عليها هنايا واحد المشتقه ثانيه غتولي هي شكون هي اف سي سكوند حنا ما تنكتبوش اف سكوند تنكتبو ديريفي كاري بارابور دي تي كاري دونك الشقاق مطبق على الشقاق هو الشقاق الثاني دونك هي ال سي ديريفي كاري دو يو سي بارابور دي تي au carré plus RC de UC par rapport de T plus UC égale quoi? Égale 0. Ou a dit, il y a l'équation différentielle. Alors, donc, la solution de l'équation différentielle de deuxième degré s'écrit sur la forme A Y de prime plus B Y prime plus C. A dit, une solution فاهمين سينسويدال علاش لانه كون كتعطي باغ اكزومبل هي ال سي ديريفيكا دو يو سي بارابور دي تي كار بلس يو سي وما عنديش هاد المشتقه الاولى ديال جات يو سي كان عندنا سوليسيون سينسويدال دونك ابري قال لك اكسبريمي لينيرجي توتال دي سيركوي اون فونكسيون ال سي يو سي دو يو سي بارابور دي تي دونك حنا اش عندنا واحد لو سيركوي شحال هاد لا كاسيون كابتر دونك عندنا سيركوي السيركوي اش فيه واحد لابوبين وفي كوندونساتور دونك كوندونساتور يماغازيني لينيرجي الكتريك و لابوبين يماغازيني لينيرجي مانيتيك دونك شكون هي لينيرجي توتال دو سيركوي لينيرجي توتال سي لينيرجي الكتريك بلس لينيرجي مانيتيك دونك حنا اش بغينا لينيرجي توتال اون فونكسيون ال سي يو سي دي سي بارابور دي تي دونك شكون هي لينيرجي توتال لينيرجي توتال هي لينيرجي الكتريك و لينيرجي الكتريك هي 1 دومي سي يو سي كاري و لينيرجي مانيتيك هي شكون هي 1 دومي ان اي كاري الوغ هاش تعرفوا ان اي راهي سي دي يو سي بارابور دي تي دونك غنشدها اون رومبلاس اش تولي عندي لينيرجي توتال هي 1 دومي سي يو سي كاري بلس 1 دومي ان شكون هي اي راهي سي دي يو سي بارابور دي تي لو تور او كاري صافي دونك غيجي من بعد en utilisant l'équation différentielle, montrer que dérivé de l'énergie totale par rapport au delta égale moins R fois E carré. Donc, on démontrait que dérivé de l'énergie totale par rapport à T égale moins R et carré. Donc, pour démontrer dérivé de l'énergie totale par rapport à T égale moins R et carré. Je connais l'énergie totale. Donc, l'énergie totale est l'énergie électrique plus l'énergie magnétique. Tu peux même. أنا ما غاديش ناخذ هذه. مفهوم؟ علاش؟ غنمشي لهاد لا ريلاسيون. Donc, l'énergie électrique هي 1 demi C carré. بليس لينيرجي مانيتيك هي 1 دومي ان اي كاري غير انت باش ديمونطري هاد لا ريلاسيون خاصك تكون عارف اف اس ان بريم راهي ان اف ان موان اف اف بريم نعاود شكون هي اف اس ان بريم هي ان اف ان موان اف اف بريم دونك حنا فاش غنقول لك ديريفي دو لينيرجي توتال بارابور دي تي غتقول لي السيد غندير لا ديريفي ديال هادي دونك تبع معايا ان دومي و سي بجوج كونسونس في البرودوي تيخرجوا مناش من لا ديريفي دونك هي 1 دومي سي لا ديريفي ديال يو سي كاري راه هي سو فورم يو سي اس ان و ان هو 2 دونك هي 2 يو سي 2 موان 1 هي 1 في يو سي بريم يو سي بريم راه هي دي يو سي بارابور دي تي بليس
1 demi L. La dérivée de I carré se forme F os N. I os N ou N égale 2. 2 غتنزل. فاهمين؟ I 2 moins 1 راهي F I prime de I par rapport dt. صافي متفقين معايا. دونك 2 مع 2 غتمشي 2 مع 2 غتمشي غتولي هي سي U C de UC par rapport dt plus LI de I par rapport dt. Alors, حنا تنعرفو كاملين أن I راهي سي de UC par rapport dt. دونك شنو غنمشي ندير لها؟ on remplace I في l'expression ديال هادشي I و غنرمبلاس I هنايا في l'expression فاش في dérivé de I par rapport dt. Alors, نتابع. Donc, يولي عندي dérivé de l'énergie totale par rapport dt égale donc C de UC par rapport C UC de UC par rapport dt plus L شكون هي I راهي C de UC par rapport dt فاش لا dérivée ديال من par rapport dt ديال I و I راهي C de UC par rapport dt هي C de UC par rapport dt. Alors donc كتولي عندنا هي C UC de UC par rapport dt plus نتا هاد سي كونسونت وكونسونت في البرودوي متتخرج مناش من لا ديريفي غتولي هي ال سي مع سي هي سي كاري في الديريفي دو يو سي بارابور دي تي وديريفي على ديريفي هو الديريفي كاري دو يو سي بارابور دي تي كاري. صافي متفقين معايا. دونك هنا اش غيبان ليا؟ غيبان ليا هنايا سي دو يو سي بارابور دي تي سي دو يو سي بارابور دي تي. دونك اون فاكتوريز اش تولي عندنا سي دو يو سي بارابور دي تي فاكتور لاش يو سي بلس ال سي فاهمين dérivé carré de UC par rapport à dt au carré. Alors, donc là, je vais démontrer que dérivé de l'énergie totale par rapport à dt également R fois I carré. Donc, je vais révéler بأن هذا هو I. I facteur UC plus LC dérivé carré de UC par rapport à dt carré. On va d'après l'équation différentielle. D'après l'équation différentielle. Donc, l'équation différentielle, j'ai LC dérivé carré de UC par rapport à dt carré plus RC de UC par rapport à dt plus UC égale 0. Donc, c'est l'équation différentielle. Donc, là, je vais نشدو هاد RC dérivé de UC par rapport à dt غنديرو l'autre côté باش نحصل على LC dérivé carré de UC par rapport à dt carré plus UC. Donc, شتولي عندك؟ غتولي عندك LC dérivé carré de UC par rapport à dt carré plus UC égale moins RC DUC par rapport à dt. Alors, غيبان ليا بأن هاد LC dérivé carré de UC par rapport à dt carré plus UC هو شكون؟ هو moins RC DUC par rapport à dt. Alors, شكون هي dérivé de l'énergie totale? Dérivé de l'énergie totale par rapport à dt égale I facteur moins RC DUC par rapport à dt. Donc, هاد C DUC par rapport à dt ديجا حنا ولينا فاهمينها هي شكون؟ هي I. Donc, غتولي dérivé de l'énergie totale par rapport à dt هي I facteur moins R fois I. Donc, moins R I K. مفهوم؟ يلا. إلا كان عنده شي واحد شي كاسيون يقول لنا شباب. يلا. يلا كاين شي كاسيون؟
كاين شي كيسيون شباب؟ يلا ندوزو. Après, quel 4 on considère que la valeur de la pseudo-période est égale à celle de période propre. Calculer la valeur de L. Donc, non, attention. Donc, alors, donc 4. Donc, non, je gagne non. C'est de l'origine maintenant pseudo-périodique. Donc là, quelle est l'origine pseudo-périodique? Donc non, on déduire, par exemple, non de 0. Donc on a 2, on a 1, féminin, donc millisecondes. Où je gagne? Gagne, on considère que la valeur de la pseudo-période est égale à cette période propre calculée N. Donc non, on sait que T égale T0. Égale quoi? Égale 2 millisecondes. Donc, وتعرفوا بأن T égale T0 اللي هي 2P racine LC صافي متفقين. دونك حنا تنقلبوا على L. دونك عرفنا كلشي كاري T كاري égale 4P كاري فاهمين LC. alors شكون هي L؟ هي T كاري divisé par 4P كاري fois C. Donc, شكون هي T؟ هي 2 في 10 à la puissance moins 3 divisé par 4 fois 10. Donc, fois C. Donc, la valeur de C, c'est 10 à la puissance moins 5. Donc, tu peux mettre. Donc, quand tu as 10 à la puissance moins 5 et 10 à la puissance moins 4, la fois il y a 10 à la puissance 4, 10 à la puissance 4, 10 à la puissance, donc, indique T égale 2P, racine LC. Donc, T carré égale 4P carré LC. Alors, L, il y a T carré divisé par... donc, on a le tour au carré. Attention. Donc, chez vous l'indique. L, il y a quoi? Donc, il y a 4, 10 à la puissance. Donc, moins 6 divisé par 4, 10 à la puissance, moins 4. Donc, 4 مع 4 غتمشي. غيمشي لنا هذا غيطلع الفوق. غتولي 10 à la puissance, moins 2. أونجي. صافي معاه. Donc, هذا بالنسبة L. Après, on a calculé delta E, la variation de l'énergie totale des circuits entre l'instant T égale 0 millisecondes et l'instant T égale 4 millisecondes, puis interpréter ce résultat. Donc, le vrai nom, la variation delta E. Donc, les questions que nous faisons dans l'examen numéro 1, ou nous faisons l'examen numéro 2, باش نحاولوا ما يمكن لان هاد لي كيسيون تيكونوا كيفاش دايرين ثابتين دونك ساهلين باش تجاوب عليهم. دونك الله يرضيك ما تضيعهمش نهار الامتحان. دونك 4, 5, le vrai nom, la variation delta E, l'énergie totale entre l'instant T égale 0 et l'instant T égale quoi? Égale 4 millisecondes. Donc, la variation de l'énergie totale, c'est l'énergie totale à l'instant T égale 4 millisecondes, moins l'énergie totale à l'instant T égale 0 millisecondes.
Alors, l'énergie totale, l'énergie électrique plus l'énergie magnétique à l'instant T égale 4 millisecondes, moins l'énergie totale et l'énergie électrique plus l'énergie magnétique à l'instant T égale 0 millisecondes. Donc, il est à l'instant T égale 0. باش غنلاحظوا ان يو سي ادمي واحد لا فالور maximum. Donc, le cas ici admet la valeur maximale. Donc, l'énergie emmagasinée dans le circuit à l'instant T égale 0, c'est l'énergie électrique. Alors, l'énergie magnétique égale 0. Donc, à l'instant T, par exemple, égale 4 millisecondes. Féminin, donc, on a donc, la courbe admet la valeur maximale. Alors, donc, admet une valeur maximale. Donc, l'énergie emmagasinée dans le circuit, c'est l'énergie électrique. Donc, l'énergie magnétique égale quoi? Égale 0. Donc, l'énergie totale à l'instant T égale 4 millisecondes, c'est l'énergie électrique. Et l'énergie totale à l'instant T égale 0, c'est l'énergie emmagasinée dans le circuit, c'est l'énergie électrique. À l'instant T égale 0 millisecondes. Donc, l'énergie électrique, c'est 1,5 CUC à l'instant T égale 4 millisecondes, moins 1,5 CUC à l'instant T égale 0 millisecondes. علاش خدينا UC وما خديناش Q carré على C؟ علاش خدينا 1,5 CUC وما خديناش 1,5 Q carré على C؟ لأن عندنا la courbe en fonction quoi? En fonction UC. Alors, on factorise par 1,5 C, factorise UC carré à l'instant T égale 4 millisecondes, moins UC carré à l'instant T égale 0 millisecondes. Donc, il est chinois 1,5, C, il 10 à la puissance moins 5, facteur. Il a dit UC à l'instant T égale 0. UC à l'instant T égale 0, les chiffres de la série, il y a 6. Donc, 6 au carré. À l'instant T égale 0. ولا مشينا يو سي على لانسون تي ايغال 4 غادي تشوف مزيان تما غتلقى تقريبا هي 0.5 او كار ودير لابليكاسيون نيميريك. يلا شباب ديرنا لابليكاسيون نيميريك. نتابعوا معايا 10 à la puissance moins 5 égale donc moins moins 1,78 10 à la puissance moins 4 joules. Donc, هذا بالنسبة لدلتا قال بوي انتربريتي. دونك حنا اش عندنا؟ اون ا دلتا او. On a delta E inférieur à 0, donc on a la perte d'énergie par réfugié. Alors, la question 4-6. Pour entretenir les oscillations, on monte en série avec le condensateur et la bobine P précédemment étudié, un générateur G qui délivrait une tension proportionnelle à la tension des courants électriques. UG égale K fois I. Établir l'équation différentielle vérifiée par la charge Q. Donc, l'équation différentielle. Donc,
pour entretenir les oscillations باش ندير الصيانه ديال ديك التذبذبات تناخذ ان جينيراتور لي يو جي ايكال ك فوا اي دونك اون مونت سيتادير غادي نركبو مع لو كوندونساتور اي لا بوبين ال ار دونك هنا هذا اي هنا يو سي وهنا يو ان. Alors, là maintenant, l'équation différentielle. Donc, ma question 4, 6. D'après la loi d'addition, des tensions. خليها عليكم واحد الدقيقة. On a UL plus UC égale UG. Donc je connais UL, il y a LTI par rapport à DT plus R fois I plus UC égale UG. باش نوضع l'équation différentielle en fonction de Q. Donc حنا نعرفوا أن I راهي DQ par rapport à DT. واش نعرفوا أن UC راهي Q divisé par C. Alors donc on remplace. Je voulais indiquer LT par rapport à DT. Fais DQ par rapport à DT plus R DQ par rapport à DT plus UC et Q sur C égale UG K fois I. Donc هنا شنو اللي عندك هي ال ديريفي نطبق على ديريفي شنو يولي عندي هو ديريفي كاري دو كي بارابور دي تي كاري دونك بليس ار دي كي بارابور دي تي وهاد كا فوا اي غنجيبها لوطخ كوتي موان كا فوا اي و اي راه هي دي كي بارابور دي تي بليس كي سور سي ايغال زيرو. دونك هنا اش عندنا دي كي بارابور دي تي دي كي بارابور دي تي نعمل بها. دونك شنو اللي عندي هي ال ديريفي كاري دو كي بارابور دي تي كاري بليس دو كي بارابور دي تي فاكتور ار موان كا فاكتور دي كي بارابور دي تي بليس كي سور سي ايغال زيرو. دونك ممكن نضرب كل شيء فوا سي ياك ولا لا ما كاينش بروبليم. هي ال سي ديريفي كاري دو كي بارابور دي تي carré plus R moins K fois C, 2Q par rapport à DT plus Q égale 0. Donc il y a l'équation différentielle. Donc on obtient des oscillations électriques sinusoïdales lorsque la constante K prend de la valeur K égale 10 dans le système international. On déduire la valeur de la résistance électrique R. Donc donc 4, 7 pour obtenir des oscillations électriques sinusoïdales. Donc, sinusoïdal, je reste quoi dedans? Donc, l'équation différentielle. L'équation différentielle s'écrit sur la forme. Il y a LC dérivé carré de Q par rapport à DT carré plus Q égale 0. Donc, il y a des oscillations électriques sinusoïdales. لأن هنا واحد لو circuit RLC idéal. Le circuit RLC idéal. Donc le circuit RLC
ايديال خاص تكون عندي ال سي ديريفيكال دو كي بارابور دي تي كار بيسكو ايكال زيرو. دونك ار موان ك شحال خاصها تكون ايكال؟ دونك ايكال زيرو. الوغ R moins K égale 0. Donc R égale K. وشحال K في السيستم انترناسيونال؟ هو 10 اللي هي غتولي عندنا 10 اوم لان K ريبريزونت واحد لا ريزيستونس. دونك الشباب هذا هو التتمه ديال ليكزامان نيميرو 2. دونك نتمنى من الله انكم تكونوا فهمتوا. دونك اللي عنده شي كاستيون ولا شي حاجه طرحوا لينا ونكملوا هادشي. صايم فهم الشي. يلا الشباب الله يعاونكم.